السلام علیکم۔ واجہ چے حال ایں؟ شما وشی جوڑ ایں، ڈاڈے برابر ایں؟ انچو کہ شما گندگ ءَ کہ من مروچی لاب ءَ آں۔ اے ہم علاقہ ءَ گندے۔ اے ہم علاقہ ایں، ادا لاب انت، گرودار انت۔ اے ہم علاقہ ایں۔ پلیں مشکے۔ صحیح نا؟ ادا پدا اے براسے ہستیں، اے کمکیں چو جہگا ایں۔ صحیح ایں، ایشی نام جعفر بلوچ۔ دگہ شما وتی حالاں بدے، دگہ شما وش ٹائٹ برابر ایں۔ اللہ شما وش سلامت کن۔ اما ادا لاب ماباں گرودار ایں، بگر و بدار ایں۔ دگہ شما وتی حالاں بدے، دگہ وش ٹائٹ برابر ایں نا۔ اللہ شما وش کن۔ لاب بلے چون وش انت، چون گران ایں۔ اے بھی جعفر بلوچ ایں، ہاں۔ جعفر بلوچ وترا چو کمکیں چیر دئیگ ایں، خیر، انچکا بلکیں شما دئی۔ صحیح نا، چو گنوکاں گندے۔ اے ہم لاب جائیں، ہاں۔ صحیح نا، ادا ہم لاب کناں۔ لاب، لاب۔ صحیح۔ لاب نام گوشی دوزدہ۔ ہر کسا لاب نام کے بجے ہے، توبہ۔ ایشی بھی لابن۔ لاب آ روگا۔ ایشی بھی لاب ہر کس روگا مشی۔ اچھا، ٹوپ بام گرگی ہیں۔ ہاں، ہاں۔ ہاں، دگہ گپے کہ امید جی ہم برابر ایں، اللہ شکر الحمدللہ۔ خیر گر رکھا ہوں اترا۔ ہاں بھائی۔ انچو کہ شما چارگ ءَ اے پلیں بلوچستان ایں، پلیں مشکول، مشکول۔ مشک ایں، ہو۔ انچو کہ شما چارت کنے برزا، من شمارا انچکا ماہ پیش داری۔ کم و باز بلکیں شما بگندیت انچکا۔ شمارا ماہ ما چارگ ءَ، بلے ماہ جند ءَ ما ادا گندگا نہ۔ ماہ تا کجا دائے؟ ہاں، ماہ تا دائے۔ ہما گندے شما دیست کن انچکا ماہ ہما برزاں، بلے چارگ وش لوٹی، بلے اے ماہے ہو شریں۔ انچو کہ شما گندگا ایں نا، اے ماہے شریں نا، ہمے سیدھی ءَ بچارے۔ کمکے برزا، برزا، برزا۔ منی دست کجا روگا؟ ہاں، ہمے سیدھی ءَ بچارے۔ اے ماہ جندیں، صحیح نا؟ ہاں۔ بس، منی دست خیر انچکا سرگ ایں، خیر انچکا پدا کوشش کنی، بلکہ ماہ را ای موبائل تا گیم ما شما۔ صحیح نا؟ ہمیش لنکو سیدھی ءَ بچارتے، اے بھی ماہ ایں، صحیح نا؟ ماہ جندیں۔ دگہ شما وتی حالاں بدے، دگہ شما وش جوڑ ٹائٹ برابر ایں۔ اللہ شما را وش کن۔ ہمرا انچیں دگہ سنگتے ہستیں، آ بھی شغل والا بلوچے۔ صحیح نا، نام ڈاکٹر عبیداللہ جوش۔ بلکیں حال فی الحال شما گندگا نا، انچکا کمکیں رندا بلکیں شما دیما بئیتے۔ انچکا بچارتے ہمائیں گو سیاہیں پچاں۔ بس انچکا ترا چیر دئیگا ما مچ پشتا۔ خیر، بہرحال بزاں کئیتیں درائے بیتیں۔ ہما۔ او پیدائیں، ہما انچکا اشارت کناں۔ اے ہما ایشی نام انت ڈاکٹر عبید جوش۔ اے سک مستی ءَ کنت بچکاں۔ اے ہما منی خیال ءَ دوری ءَ اشکنگ ءَ۔ انچو کہ شما گندگ ءَ کہ ہمرا ڈاکٹر عبید جوش صاحب ہمرا گوانک ءَ۔ گڑا ما چارگ ءَ ایں، آستے آستے روگ ءَ ایں، صحیح ایں۔ دگہ شما وتی حالاں بدے، دگہ وش ٹائٹ برابر ایں۔ ماشاءاللہ موسم مشکے سک وش ایں، صحیح نا۔ اے سائیڈ ءَ پدا بوتا جو، جوار ہم وتی لاپ کرتا، خیر، جوار انگے بہا کرتا۔ اور اے سائیڈ ءَ مئے گلہ ایں، صحیح نا۔ اے مئے گلہ ایں، منا رونا انت۔ رون گوشم، لاپ گوشم بلوچی۔ آ زبان انچو کہ شما زانت کنے، من شما را گو کہ منی سنگتے دگہ ہستیں۔ آئی نام ڈاکٹر عبیداللہ جوش۔ ہاں، ایشی۔ ڈاکٹر کدھر؟ ایشی نام ہے ڈاکٹر عبیداللہ۔ شما گندگ ءَ کمار کمار اندگ ءَ۔ بلے اے ہندوکے نہ، اے ہندارینوکے۔ صحیح نا، ایشی جند ہندارینوکے۔ وت چون ہندگ ءَ، انچکا انچکا خیر ہندی تھی۔ اے پدا ما جعفر بلوچ۔ جعفر بلوچ کم اینگو مرا بچار۔ جعفر بلوچ کجا است؟ آ، پشت است۔ ہاں، جعفر صاحب جی، وش ٹائٹ۔ اے ما ڈاکٹر عبید صاحب ایں۔ صحیح نا۔ او اے پدا شما چشم و چراگ۔ اے پدا واجہ کہ تو اے شہدانی، پدا ما شاہ کناں۔ انوں نا من چارگاں، بلکیں ارماگے ادا نہ اودا، بلکیں ارماگے مرا رس۔ او، چو کہ شما چارت کنے مزہ۔ خیر، حال فی الحال شمارا اجازت کناں، ملاں نوکیں ویڈیو انشاءاللہ۔